ٹی ایس ایلیٹ و بلوچی لبزانک۔ اے آر داد۔ ایلیٹ ءِ لچہانی اولی دپتر 917 ءَ شنگ بوت۔ ہمے دپتر ءِ تہا آئی ءِ 909 داں 912 ءِ زمانگ ءِ لچہ انت۔ بلے ایلیٹ ءِ شعری بستار ءُ بندریں پجار ویسٹ لینڈ ءِ شنگی، بزاں 922 ءَ بوت۔ اے لچہ سرجمیں روئنند ءِ زند ءُ ربیدگ ءِ زوال ءِ بوتکے۔ ایلیٹ ءِ نزا دود یک راجے ءِ اصل پجار انت۔ اگاں آ ایشی ءَ سرگوز بہ کنت، گڑا پہ آئی ءِ جیڑگ ءَ ہچ پشت نہ کپیت۔ آ اے گپ ءَ ہم جنت کہ ہما دود ءُ ربیدگ کہ مارا تہا چہ نادراہ بہ کنت، آئی ءِ سرا پہر بندگ کودکی۔ ایلیٹ اے گپ ءَ ہم کنت کہ ازمکار باید انت چہ وتی راجدپتری سنچ ءَ پوہ ءُ سرپد بہ بیت، نی آئی ءِ سسا ساچ زندگ مانیت۔ پرچا کہ داں آ کوہنیں لچہ کاری ہما زمانگ ءِ وشی ءُ تہلی، جنگ ءُ مہرانی راجدپتر ءَ نہ زانت، نوکیں ساچشتے دیم ءَ آورت نہ کنت۔ ایلیٹ ءَ نگد ءُ کسمانک ہم نبشتگ، بلے آئی ءَ شاعری ءُ نگدکاری ءَ نام کشتگ۔ ہمے رنگ ءَ نگد آئی ءِ گورا زانشی، بزاں علمی چیزے۔ ہمے رنگ ءَ لچہ کاری ءَ ہم جیڑگ ءُ سازگ ءِ پندے سرپد بیت۔ 20می کرن ءِ مزن شانیں نام ءَ کلیں زبانانی سرا وتی نقش اشتگ انت۔ ہر زبان ءِ تہا آئی ءِ نگدی نبشتانک ءُ لچہ ترینگ بوتگ انت۔ ایلیٹ عیسائی کیتھولکے بوتگ۔ ویسٹ لینڈ ءِ تہا آئی ءِ چار ءُ شبین ہوں ہمائی ءِ نیکراہی تب ءَ گوں بندوک انت۔ بلوچی لبزانک ءَ آئی ءِ نام نوک نہ انت۔ کریم دشتی، صبا دشتیاری، غنی پرواز ءُ نوکیں پدریچ ءِ گورا ایلیٹ پہ نگد ءُ شعر ءَ گوشتگیں بازیں سرشون ءُ مثال دست کپنت۔ کریم دشتی دل ءِ چولاں سرا کشنت پہ راہ ءَ، اے بنگپ ءَ نبشتہ کنت کہ عطا شاد ءِ وانوک اے زنگ ءَ جننت کہ آئی ءِ شعراں کس سرپد نہ بیت، باز گران انت۔ آوانی مانا ایشی ءِ پسو ءَ ٹی ایس ایلیٹ چوش دنت کہ آ شاعری ءَ کہ چوناہیں مردم سرپد بہ بیت، آ شاعری نہ انت، آ گپ نوک نہ انت۔ ہمے رنگ ءَ سید ہاشمی ءِ قومی شاعری ءِ بنگپ ءَ صبا دشتیاری نبشتہ کنت کہ ٹی ایس ایلیٹ ءَ یک جاگہے ہمے پیمیں فکرانی سرا ایراد گران ءَ گوشتگ کہ نگدکار و زانش ءِ ہما ماتکوہ ءِ چدگ ءِ سرا اوشتاتگ کہ چہ آئی ءِ کش ءَ کینگ ءُ بے سمائی ءِ پیمیں ہچ چیز گوست نہ کنت، بلکیں آ یک انچیں دلپاکیں رژدکارے بیت کہ ادب ءِ دراہیں ہڑکڑاناں سسا ساچ ءِ شموشینکانی مانگیشاں پہ جوانی ءُ سسا گیشینیت۔ ٹی ایس ایلیٹ روئنندی لبزانک ءِ بنا بوتگیں ہما باورد انت کہ آئی ءِ نگد ءُ لچہ کاری ءِ تب ءُ میل باز زبانانی سرا کپتگ انت، بلکیں ایلیٹ ءِ نگد ءِ دو لیکہ، یکے وتی ربیدگ ءَ گوں بندوک بوگ ءُ دومی ہمک پدریچ وتی نگد ءَ وت پیداک کنت۔ ایلیٹ ءِ نگدی نبشتانکانی سرا ایندگہ زباناں بازیں گپ ءُ باوستی بوتگ ءُ بازیں نبشتانک ءُ کسمانکے آئی ءِ ترینگ بوتگ، بلے بلوچی ءَ آئی ءِ سرا اینچو کار نہ بوتگ۔ اے ہم مئے نبشتہ کارانی نہ وانگ ءُ نہ زانتکاری انت۔ بلوچی لبزانک ءَ اول سرا ایوکا اے آر داد ءَ ماہتاک آساپ ءَ جمیل جالیلی ءِ رجانک کرتگیں دو نبشتانک ایلیٹ ءِ لچہ کاری بستار ءُ ایلیٹ ءِ نگدی بستار ترینتگ انت۔ بس، بلے درد ءِ سیمی تاک بزاں 2002 ءَ نہ ایوکا آئی ءِ چندے گچینی نبشتانک ترینگ بوتنت، بلکہ آئی ءِ نامداریں لچہ جیل فرڈ، پروفراک، لوسانگ ءُ ویسٹ لینڈ ءَ ترینگ بوتگ۔ من ہمے سرپد باں کہ اے کرد بلوچی ءَ میان استمانی ازمی جیڑہاں گوں وتا بندوک کنگ ءِ جوانیں واہگے۔ باید انت بلوچی لبزانک، مزنیں لبزانکی نام دراہ رجانک بوتین انت، بلے مردم آسان کننت ءُ گچین کننت۔ مشکلیں بار ءِ کوپگ دئیگ ءَ کس گون نہ انت۔ ایلیٹ بلوچی لبزانک ءِ ہما ایوکیں کار انت کہ دنیگا آئی ءِ انچو نبشتانک ءُ شعر کہ ترینگ ءُ رجانک کنگ بوتگ انت، ہمے گچین ءِ تہا۔ اے آر داد، شالکوٹ، 14 مارچ 2015۔ T S Eliot, 26 ستمبر 1888۔ تاں 4 جنوری 965۔ ٹی ایس ایلیٹ ءِ پورئیں نام تومس ہیسٹنگز ایلیٹ انت۔ آ 26 ستمبر 1888 ءَ امریکہ ءِ کارجاہی شہر سینٹ لوئس ءَ برطانوی تاجر کٹمے ءَ ودی بوتگ۔ ایلیٹ 964 ءَ باز نادراہ بوتگ ءُ 4 جنوری 965 ءَ لندن ءَ بیران بوتگ۔ مرگ ءَ پد آئی ءِ گوشگ ءِ پدا آئی ءَ سوچگ بوتگ۔ رندا آئی ءِ پر ایسٹ کاکر سمرسٹ انگلستان ءِ ہما کسانیں میتگ ءَ کل کنگ بوت کہ اودا ایلیٹ ءِ پیرک انڈریو ایلیٹ ہبدمی کرن ءَ نیامی مغرب ءَ چہ لڈ اتگ ءُ اتکگ ات۔ 905 ءَ ایلیٹ ءَ لچہ کاری بندات کرتگ۔ فٹز جیرالڈ ءِ رجانک کرتگیں عمر خیام ءِ رباعیات ءَ چہ باز اثرمند بوتگ ات ءُ رندا اشاناں زیان کرت ءُ دور دات۔ اولی لچہ اسمتھ اکیڈمی ریکارڈ ات کہ چاپ بوت۔ 1906 ءَ ہارورڈ مزن شاہدربرجاہ ءَ وانگ بنداتی کت ءُ ادا آئی ءَ کلاسیکی لبزانک، جرمن، فرانسیسی ءُ انگریزی لبزانک پہ وت ءَ گچین کرت انت۔ آئی ءِ ہارورڈ ءِ جوانیں استاد ارونگ بیسٹ ءُ جارج سنتیانا اتنت۔ ہمیشانی دلبڈی ءَ چہ ایلیٹ ءِ حب ءُ شوق گیش بوتگ۔ آسرا ہارورڈ ءِ تاکبند ایڈوکیٹ ءِ سر ءُ سوجی بہرا گون کنگ بوت۔ لبزانک ءِ تہا چیدگ نویسی جنز ءِ فرانسیسی شاعر بودلیئر ءُ لافورگ ءَ چہ باز اثرمند بوت۔ 1910 ءَ ہارورڈ مزن شاہدربرجاہ ءَ چہ گریجویشن کنگ ءَ رند سوربون مزن شاہدربرجاہ فرانس ءَ شت۔ پہ ایلیٹ ءَ فرانس ءِ اے سال یاتگاریں روچ اتنت۔ 1911 ءَ یک وارے پدا ہارورڈ ءَ اتک ءُ 1912 ءَ بویریا جرمن ءَ شت۔ اودا آئی ءَ رودرتکی شاہزانتی ءُ سنسکرت زبان ءِ نیمگ ءَ دلگوش دات۔ اولی میان استمانی جنگ 1914 ءَ کہ بوتگ ات، آئی ءَ کہ سر کشت ءُ آ پدا انگلستان ءَ اتک۔ 915 آئی ءِ نامداریں لچہ جے الفرڈ پروفراک ءِ سوت نامداریں تاکبند پوئٹری شکاگو ءَ چاپ بوت۔ ہمے سال ءَ آئی ءَ برطانوی جنک دیون آئی ءَ گوں سیر کرت ءُ مدامی ءِ واستہ امریکہ یلہ کرت ءُ برطانیہ ءَ اتک ءُ نشت۔ 920 ءَ آئی ءِ اولی نگد کتاب The Uses of Sacred Wood چاپ ءُ شنگ بوت۔ ٹی ایس ایلیٹ ءِ شرگداری۔ ڈاکٹر جمیل جالبی۔ رجانک اے آر داد۔ کسے ءَ کہ ماتی زبان انگریزی نہ انت، تہ ایلیٹ ءِ ردانک آئی ءِ شاعری ءَ چہ مستریں بستارے داریت۔ ءُ من ردانک ءِ تہا آئی ءِ نبشتانکانی پمیشکا گپ ءَ جناں کہ ایشی ءِ تہا ایلیٹ ءَ ردانک ءُ لچہ ءِ سیمسر نزیک آورتگ انت ءُ ہمروچیگیں زبانے ودی کتگ کہ من ءُ تو اے گپ آسر بوتگ ءُ یکے بوتگ۔ اے ایلیٹ ءِ ہما کمال انت کہ آئی ءِ ازم ءُ شخصیت ءَ ہوراں گوں ہمسر کنت ءُ اے گپ ءَ ایوک ہما کس سرپد بیت کہ ڈولداری ءُ کاملیں میڈیم ءِ بزانت ءَ سرپد بیت۔ ایوک اے گپ ءَ چہ آشنا مہ بیت، بلکیں اے گپ ءَ ہم بزانت کہ ازم وتی جند ءِ درانگازی ءِ نام نہ انت، بلکیں چریشی ءَ چہ وت ءَ دور دارگ انت۔ وہدے من ایلیٹ ءِ ردانک ءَ نزانتکاریں زبانی ءِ بستار ءَ چہ آئی ءِ لچہ کاری ءَ جوانتر سرپد باں، تہ ایشی ءِ بزانت ہمیش انت کہ کجام ہم زبانے ءِ لچہ کاری ءَ ایوک ہما کس سرپد بنت ءُ زاننت کہ ہما زبان ءِ گالوار ءُ ڈیل ءُ داباں چہ آشنا نہ بنت، بلکہ آہانی تب ءُ میل ءِ تہا ہما زبان ءُ کلچر ءِ ارواہ اوں سلامت بہ بیت کہ ہما جبزگ ءُ مارشتاں بزانت کہ آفاقی بنت ءُ راجی بنت، آ کجام اوں زبان بہ بیت، آئی ءِ تہا فکر کنگ چہ مارگ ءَ ارزان تر انت۔ ہمے گپ انت کہ چتوریں ہم ازمے بہ بیت، چہ لچہ کاری ءَ گیشتر راجی سیتاں سرریچ نہ بیت۔ وہدے من یک نزانتکاریں زبانزانتے ءِ بستار ءَ ایلیٹ ءِ ردانک ءَ چہ آئی ءِ شاعری ءَ جوانتر سرپد باں، تہ منی گوشگ ءِ بزانت اے نہ انت کہ من آئی ءِ لچہ کاری ءِ ارزشت ءَ نہ مناں یا آئی ءِ لچہ کاری ءِ وانگ ءَ من ءَ وشی نہ رسیت۔ گپ چو نہ انت۔ بلکیں ایش انت کہ من انگریزی زبان ءِ تہا پکر جت کناں، بلے مارت نہ کناں۔ لچہ کاری ءِ تہا مارگ ءِ کرد چہ ردانک ءَ پراہ ءُ شاہگان تر انت۔ ہمے نیمون انت کہ ایلیٹ ءِ ردانک ءَ منا چہ آئی ءِ شاعری ءَ گیشتر وشی بخشاتگ۔ من آئی ءِ خیال ءَ چہ بگر داں سترانی چست ءُ ایراں، گالوار ءِ وشی ءَ بگر داں گپ ءِ درانگازی ءَ گیشتر دلگوش بوتگ۔ دگہ گپے ایش انت کہ آئی ءِ ردانک گیشتر لبزانکی شرگداری، آئی ءِ لچہ کاری ءِ لیکہ ءَ دیما برگ ءَ ابید وتی تہا انچیں مستی یے داریت کہ آئی ءَ وتی لچہ کاری ءَ ہوں ایر جنت۔ نہ ایوک ایر جنت ءُ چپ بزاں نپی کنت، بلکہ انچو گمان بیت کہ دو جتائیں مردم انت، داں پندے ءَ ہم خیال بنت ءُ گسر بنت۔ یکے ردانک نویسیت، یکے لچہ کاری کنت۔ اے کرد لبزانک ءِ راجدپتر ءَ ہر وہد نہ بوتگ۔ اے درگت ءَ ایوک ءَ مولانا حالی ءِ نام گرگ کرزیت۔ ایلیٹ وتی ہمے گپ ءَ منیت ءُ چو گوشیت، من وتی شرگداری ءِ تہا شریں راہبند ایر کتگ، بلے من وتی لچہ کاری ءِ تہا وت اے راہبنداں پروشاں۔ اگاں شما ایشی ءَ مناپکی مہ گوش ات ہم، پدا ہم من دو رنگ ءُ دو ادب ءَ سہرا باں۔ ایلیٹ ءِ اے دو رنگی پندے ءَ وت ماں وتا ہمگرنچ انت، بلے پدا ہوں یکے دومی ءَ ایر جن انت۔ ما آئی ءِ لچہ کاری ءَ پمیشا آئی ءِ شرگداری ءِ منت ءَ نہ چاریں کہ چریشی ءَ چہ یکے آئی ءِ شاعری ءِ لذت ءُ وشی روت، دومی ایش کہ چریشی ءَ آئی ءِ شاعری یک دگہ راہے گیپت ءُ ردیں راہے ءَ کپیت۔ ہمے گپ انت کہ من ایلیٹ ءِ ردانک ءَ چہ لچہ کاری ءَ مستریں بستارے دیاں ءُ دومی ایش انت کہ من آئی ءِ شرگداری کرد ءُ کاراں پہ وتی زبان ءَ آئی ءِ لچہ کاری ءَ چہ گیشتر سیت ءُ نپ زاناں۔ دگہ گپے ایش انت کہ آئی ءِ شرگداری آئی ءِ لچہ کاری ءِ یک بہرے نہ انت، بلکہ شاعری ءَ چہ جتا یک دگہ زندگیں چست ءُ ایرے۔ آئی ءِ بوہیری ءِ ہمے دورنگی انت کہ آئی ءِ شرگداری زانت آئی ءِ سسا سراچی تخلیقی ہستی ءَ وارت نہ کنت۔ مثال ءِ ہبرا، ایلیٹ ءِ شرگداری زانت باز پرکیف انت۔ آ کلاسیکیت ءِ منوک انت۔ گیشتر ہما لچہ کارانی لچہاں وانیت کہ آئی ءِ لچہ کاری ءَ چہ جتا دگہ دابے دار۔ حبانی اے ضد آئی ءِ سسا سراچی ہستی ءُ آئی ءِ شرگداری سوڑگاں ءُ آئی ءِ شرگداری سنچ آئی ءِ سسا سراچی جوازاں نہ وارت ءُ آسر نہ کنت، بلکیں ہر دوئیناں ساچیت ءُ ردوم بکشیت۔ چریشی ءَ چہ ایلیٹ یکے وہدا مزنیں لچہ کارے ءُ مزنیں شرگدارے۔ ذہن ءُ شخصیت اے ہم سنگی ءَ ایوک ہما مردم پوہ بیت کہ آہاں ہوں چرے پل ءِ سرات ءَ گوزگ لوٹ اتگ کہ ماہپر ءِ ٹال ءَ چہ بارگ تر ءُ زہم ءَ چہ تیز تر انت۔ ایلیٹ ءِ تہا شرگداری ءُ سسا ساچی کرد اے رنگ ءَ ہوار نہ بنت کہ دوئینانی جتا بستارے مہ بیت۔ مثال ءِ ہبرا، آئی ءِ نیکراہی ستک ءُ ایمان کہ آہاں منی دابا دگہ ہوں بازیں کسے رجعتی سرپد بنت، آئی ءِ وشیں شاعری ءِ وشی ءَ چہ زبہر نہ کن انت۔ وتی نیکراہی ستک ءُ پکراں چہ ابید آ جمالیاتی اثر ءَ چہ، نیکراہی اثر ءَ چہ، سیاسی مردمگیری ءُ چاگردی اثر ءَ چہ آزات ءُ جتا بیت۔ لچہ کاری ءِ بابت ءَ آ یک نیمگے چو گوشیت کہ ایشی ءِ لیکہ ءُ بزانت وت ہمائی ءِ سرا انت ءُ اے گپ ءِ پجیگ ءَ آ نہ ایوکا لادینی لچہ کاراں، بلکہ ہما لچہ کاراں کہ آہاں نیکراہ ءُ دین منتگ، چریشانی وانگ ءَ آئی ءَ باز وشی رسیت۔ بودلیئر ءِ چکا نبشتگیں نبشتانک ءِ تہا ایلیٹ پکر ءُ زانت ءَ وا سرپد باں، بلے آئی ءِ لچہ کاری ءَ اناں۔ ہمے گپ کہ دانتے ءِ چکا نبشتگیں نبشتانک ءِ وانگ ءَ رند من آئی ءِ پکر، آئی ءِ شرگداری زانت ءَ سرپد باں ءُ داد دیاں، بلے دی ویسٹ لینڈ، ہولو مین، برنٹ نورٹن ایسٹ کوکر، لو سانگ آف جے الفرڈ پروپراک زانگ ءَ پہ منا دلجمیں کمک نہ رسیت۔ ملٹن ءِ عیسائیت ءَ ابید اوں آئی ءِ لچہ کاری ءَ نہ منیت۔ داں ہما وہدی نہ منیت، داں نیکراہی ستک، نیکراہی جیڑہ، نزوریں جان ءُ مرگ ءِ مارشت ءِ پجیگ ءَ آئی ءِ پکر مارشت ءِ بنزیاں ایر نہ کپیت۔ آ تصوف ءِ بندیں گنبد ءَ جنت ءُ وتی اولیگیں نبشتانک ءِ بزاں 936 ءِ تہا ارمانی بیت ءُ اے رنگ دلیل دنت ءُ ملٹن ءِ پدا توسیپ ءَ کنت۔ ملٹن ایوکا اے ہاترا ادا مزنیں لچہ کارے ات کہ آئی ءَ رند کسے ءَ ملٹن ءِ دابا لچہ کاری نہ کتگ۔ اے گپ ہر کسانیں لچہ کارے ءِ باروا ہمے رنگا گوشگ بیت۔ اے سرجمیں نبشتانک ءِ تہا آ ملٹن ءِ گاریں جنت ءِ باروا مزنیں جستانی پسو ءَ نہ دنت۔ اے خیال ءُ جیڑگاں گوں بگندئے ایلیٹ پیر ءُ مرشدے بوتگ، بلے آئی ءِ شرگداری زانت زرد ءُ زلور بیتگ۔ ملٹن 926، دانتے 929، بودلیئر 930، ہما کہ استیں نبشتانک کہ آئی ءِ لچہ کار ءَ ایر جن انت۔ اگاں نبشتانکانی منت ءُ آئی ءِ لچہ کاری ءَ کسے سرپد بیگ نہ لوٹیت، تہ اے جہد ءِ بزانت ہمے بیت کہ میر ءِ لچہ کاری ءَ ہمگرنچیں زندمانی ءِ سنچ شوہازگ بہ بیت یا داگ ءِ لچہ کار ءَ صوفیانہ گوشگ بہ بیت۔ گڈسری عمر ءِ نبشتانکاں ویل کن، ایلیٹ ءِ جند ءُ آئی ءِ ازم ءِ دو رنگ ءُ داب انت کہ یک بنت ءُ جتا بنت کہ ایشی ءِ تہا شرگداری زانت ءَ را آسر کت نہ کنت۔ نوں اگاں من ایلیٹ ءِ ردانک ءَ آئی ءِ لچہ کاری ءَ چہ مستریں بستارے دیاں یا آئی ءَ یک جتاہیں چست ءُ ایرے سرپد باں، تہ ایشی ءِ بزانت ءَ نوں شما جوانی ءَ سرپد بوتگ ات، اگاں پیش ءَ نہ بوتگ ات۔ نوں اے چارگی انت کہ شرگداری ءِ درگت ءَ ایلیٹ ءِ سرجمیں سنچ ءُ پکر چی انت۔ آئی ءِ آدگہ نبشتانکاں چہ ابید منی دل ءَ آئی ءِ نبشتانک شرگداری ءِ اگدہ ءِ ترانگ ءَ کپیت کہ ایشی ءِ تہا سسا ساچی ءُ شرگداری ءِ سرا تران کنت ءُ گوشیت، من اے گپ ءِ سرا ایراد نہ گراں کہ ازم وتا چہ ابید ہوں دگہ بازیں چیزے ءِ جوازت ءَ وتی تہا داریت، بلے ازم ءَ را باید انت کہ اے لیکہانی سما ءَ مہ داریت ءُ ازم ءِ وتی اگدہ ہرچی کہ بہ بیت، قدرتی جتاہیں پکرانی پدا شری ءَ چہ اشاں بے سما بیت ءُ وتی کار ءَ کنت۔ ایشی ءَ ابید شرگداری ءَ پژدری انت کہ آ لیکہ ءِ درانگازی ءَ بہ کنت۔ ایلیٹ ءِ سرجمیں گپانی بزانت ہمیش انت کہ سسا ساچی، بے سمائی لوٹ۔ شرگداری ءَ پہ مردم سما ءِ تہا بہ بیت۔ چرے گپاں چہ شرگداری سنج گیپت ءُ سہرا بیت۔ فکر ءُ آئی ءِ بنکی جیڑہ ارزشت دار انت کہ آہانی بنپد ءِ سرا لبزانک ایر انت ءُ چریشی ءَ چاگرد ءِ تہذیبی ارواہ نپس کشیت۔ پگری شرگداری ءِ پجیگ ءَ پکر ءِ لبز ءَ کارمرد کناں، تہ ایشی ءَ چہ منی بزانت ہمیش انت کہ 20می کرن ءَ وہدے چہ سائنس ءَ فلسفہ ءِ بستار پشت کت ءُ فلسفہ میزان میزان ءَ سائنس ءِ جتاہیں بہرانی تہا بہر بیتگ ءُ بے مانا بوتگ، من لبزانکی شرگداری ءِ درگت ءَ ہما کاراں کنگ لوٹاں کہ یک زمانگے ءَ داں لبزانک ءُ فلسفہ ءَ جتا وتی داب ءُ رنگ ءَ کتگ۔ ہمے گپ انت کہ من آ شرگداری ءَ شرگداری سرپد نہ باں کہ آئی ءِ تہا فکر ءِ بنزے ہشک انت ءُ آئی ءَ چہ لبزانک ءِ رم ءَ جتا کناں۔ مئے گورا چوشیں شرگداری ءِ بیرکدار ہما انت کہ چو ایلیٹ ءِ چماں ہما کہ استاد انت، شرگدار بوتگ انت ءُ آہانی گورا شرگداری چست ءُ ایر درستاں چہ ساری کلام ءِ روس ءِ تہا سرا بوتگ۔ اے شرگداری ءَ من نصابی شرگداری گوشاں۔ چرے شرگداری ءَ یک نیمگے شرگداری سسا سراچ ءِ بالاد پٹک کتگ ءُ دومی نیمگ ءَ تب ءُ میل، خیال ءِ سرچمگ ءُ ذہنی ردوم داشتگ ءُ کشتگ۔ چریشی ءَ چہ ہمے بوت کہ مرچیگیں نودربر اوریجنل کتاب ءِ بارو ءَ تشیں ءُ آشنا نہ انت ءُ وتی جتائیں تجربہ ئے نہ داریت۔ آہاں لبزانکی مڈیاں گوں تشیں حب ءُ واہگ نیست۔ ایوک نصابی شرگداری گوشتناں لبزانکی مڈیانی جاگہ گپتگ۔ اے زہر ماریں کرد ءَ چرت جنگ ءِ ہستی ایرماد کتگ ءُ کشتگ ءُ لبزانکی مڈیانی ہمگرنچی ءَ بے مانائیں چیزے سرپد بوتگ۔ نصابی شرگداری لٹ ءُ ہسا نودربرانی گورا ایر انت۔ لبزانکی سوڑگانی کیپسول آہانی ذہن ءِ تاکچہانی سرا ایر انت۔ چریشی ءَ چہ آ وتی سرجمیں لوٹ ءُ پکاراں پیلہ کناں۔ نقلی سند ءُ نقلی مہراں اصل ءِ جاگہ گپتگ۔ اے یک انچیں پردردیں جاورے کہ ایشی ءِ سرا ہمینچو زار جنگ، گریوگ بہ بیت، دل سبک نہ بیت۔ ہمے جاورانی نیت انت کہ شرگداری نیامی بستار آتکگ ءُ اوشتاتگ کہ سسا سراچ ءِ ضد جوڑ بوتگ۔ اگاں بچارئے تہ راستیں شرگداری راستیں سسا سراچ ءِ ضد نہ انت۔ ایلیٹ ءَ نبشتگ کہ داں وہدے لبزانک لبزانکی کاراں کنت تہ شرگداری ءَ پہ جاہ ءُ ہنکینے بیت، پرچا کہ شرگداری ءِ لیکہ ءُ مراد وت لبزانک ءِ لیکہ ءُ مراد انت۔ شرگداری ءُ سسا سراچ ءِ نزیکی ءِ زانگ ءَ پہ برک ءِ ہما موج ءِ مثال ءَ دیاں کہ یک نیمگے باناں روژنا کنت ءُ پنکھاہاں گوات گیجیت ءُ آپ ءَ سرد کنت، دومی نیمگ ءَ گد دوچیت۔ شرگداری ءِ ہم بنپد ہما انت کہ لبزانک ءِ دیوال انت۔ شرگداری ءَ را سسا سراچ نہ زانگ ءِ بزانت ہمیش انت کہ ما لبزانک ءِ مانا ءُ بزانت تب و دروشم، حد و سیمسراں چہ آشنا نہ انت۔ سساساچ ءِ تہا شرگداری درد و شرگداری ءِ تہا سساساچی درد۔ چوناہا اگاں چو نہ انت تہ سساساچ سساساچے نہ انت و شرگداری شرگداری یے نہ انت۔ اے شرگداری ءِ ارزشت ءَ کہ من ایشی ءِ باوست ءَ کنگ ءَ آں، ایشی ءِ یک دانائیں سرے ایلیٹ ءِ۔ ہر پدریچ ءَ پہ باید انت کہ وتی جتائیں شرگداری تب و میلے دیما بیاریت، وتی پکر ءِ تناباں گواز بکنت و بچاریت۔ اگاں کجام اوں پدریچ وتی جتائیں شرگداری ودی کت نہ کنت، تاں ہمے بزانت کہ لبزانک ءِ تہا و نہ ایوک لبزانک ءِ بلکیں سرجمیں زند وڑ ءِ خیال کہ ایشی ءِ درانگازی ہما چاگرد ءِ کلچر ءَ بوگ ءَ انت، پرشت و پروش و جیڑہانی دیمپان انت۔ اے پرشت و پروش ءَ ہما کس سرپد بیت کہ کلچر و لبزانک ءِ نزیکی ءَ سرپد انت و لبزانک ءَ کلچر ءِ توک ءَ چست بوتگیں بنپد ءِ مستریں سنگ زانت۔ اگاں ہمے پکر ءِ چماں گوں وتی لبزانک، وتی چاگرد، وتی کلچر ءِ سرا چماں شانک بدے، تہ مرچیگیں سساساچی، نابودی و تہذیبی و چاگردی جیڑہ چو آدینک ءَ سہرا بنت۔ و ما وتی لبزانک ءِ وانگ ءَ رند وتی پدریچ ءِ پکر ءِ بنزہاں دیست کنیں۔ ما اے شرگداری ءَ ڈست کنیں کہ مئے پدریچ ءَ ودی کتگ۔ و مئے وتی گورا انچیں کیلو است کہ چریشی ءَ چہ ما وتی ماضی ءِ ایوک زیک اناں، بلکیں مرچیگیں حال ءَ ہم بگریں۔ سر سید ءِ دور ءَ آئی ءِ پدریچ ءَ وتی جتائیں شرگداری قدر و کیلو ایر کتگ۔ اکبر ءِ دور ءَ ہوں آئی ءِ پدریچ ءَ وتی قدر و کیلو ایر کتگ۔ اقبال ءِ پدریچ ءَ ہوں وتی جتائیں شرگداری ودی کتگ۔ و دیمروی پسندیں گل ءَ ہوں کہ اشاں مپت و ہدا ما ہر وہد ایر جنیں، وتی جتائیں شرگداری تب و میلے دیما آورتگ۔ بلے 47 ءَ رند چیزے نہ گیشتگیں و جبزگی گپاں ویل کن، ما انچیں شرگداری اسٹینڈرے ءِ نام ءَ گپت نہ کنیں کہ آئی ءَ ما وتی پدریچ ءِ نام ءَ بگواجاریں۔ مئے شرگداری دنیگا ہما کوہنیں پد و رنداں کپتگ۔ ہما پکرانی پدگیری ءَ کنگ ءَ انت۔ نوکیں پدریچ ءِ گورا وتی شرگداری راہبندانی نہ بوگ ءِ ہوپ انت۔ 47 ءَ رند ما فراق گورکھپوری، حسن عسکری و کریم الدین احمد ءَ چہ دیمتر نہ گوستگیں۔ جوش، راشد، مجاز و فیض ءَ چہ مزنیں ہمے بگوش کہ اشانی قد ءِ شاعر پدا ودی نہ بوتگ انت۔ ہمے سساساچی زیانی انت کہ مئے پدریچ ءَ وتی جتائیں شرگداری رہبندے ودی کت نہ کت۔ چریشی ءَ چہ ہمے گمان بیت کہ سرجمیں تہذیب ءِ ارواہ گیمرتگ و بیران بوتگ، بلے اے دل تپرکی ہما کس ایشی ءَ سرپد بیت و زانت کہ شرگداری ءِ سساساچی کرد ءَ بزانت۔ ایلیٹ ءِ گپانی کمک ءَ چہ من وتی پدریچ ءَ چو سوج کناں، شرگداری ہمینچو ہژدری انت، ہمینچو کہ زندگ بوگ ءَ پہ ساہ زیرگ۔ چونکہ من گپ ءَ اتاں، ہر زندگیں راج وتی شرگداری رہبنداں وت شوہازیت و چریشی ءَ چہ توسیپ ءِ قد و بالاد و چریشی ءَ چہ بیگواہیں ندکار و لبزانکی قدرانی ارزشت دیما کئیت و نام کشیں ندکار و زمانگ یک کنجے رونت و چیر بنت۔ چوش پرے ہاترا بیت کہ ہر زمانگ وتی گوستگیں دور ءَ گوں ذہنی، چاگردی، تہذیبی و فکری بستار ءَ جتا و گستا انت۔ آئی ءِ لوٹ و پکار جتا بنت۔ وتی پت و پیرکاں چہ پمیشکا جتا و گستا ایں و مئے زاگ مارا چہ پمیشکا جتا و گستا بنت۔ ہمے گپ انت کہ گوستگیں قدر و بستارانی چار و بچار بیت و داں نوکیں لوٹ و پکار کہ اے نوکیں پدریچ ءِ لوٹ و پکار بنت، شوہاز کنگ بنت۔ اے کار ہمینچو مزن انت کہ چریشی ءَ ہما ندکار و ندکارانی گل کہ ایشی ءَ بکنت، لبزانک و تہذیب ءِ تہا راجدپتری بستارے داریت۔ سر سید و حالی پمیشکا مزن انت، کالرج و میتھو آرنلڈ پمیشکا راجدپتر ءِ تہا بنشتی ءِ بستار ءَ گرنت۔ نوکیں دور ءِ تہا ایلیٹ ءِ ہوں بستار ہمیش انت کہ تو ستر آئی ءِ سرا ایراد بگرئے، بلے آئی ءَ ڈالچار کت نہ کنئے۔ تو آئی ءَ رجعت پرست بگوش، بلے آئی ءِ گوشتن ءَ وتی گپانی تہا پمیشکا گوشئے کہ داں دیمروی دوستی ءَ بزانئے۔ ہما رہبند کہ ایلیٹ ءَ پہ وتی پدریچ ءَ اڈ کتگ انت، چریشی ءَ چہ الزبتھ ءِ دور ءَ کسمانک نویس پدا زندگ بوتگ انت۔ آہانی تہا اے پدریچ ءَ نوکیں مانا و بزانت دست کپتگ۔ ایوک اے نہ، بلکیں 19می کرن ءِ نامداریں شاعراں ہوں وتی ازم ءَ چہ نزانتکار بوتگ انت۔ ملٹن ءِ نام کشی ءَ ازمی شان شک ءِ تہا کپتگ۔ یورپ ءُ ڈرائیڈن پدا نامدار بوتگ انت۔ ہبدہمی صدی ءِ مابعد الطبیاتی شاعر کہ آہاں جتا مہلوکے سرپد بوتگ انت، یک نوکیں بزانت ءُ مانائے گوں اے پدریچ ءِ پکر ءَ بندوک بوتگ انت۔ دانتے ءُ ڈان پدا نمیران بوتگ انت۔ رومانیت لنگ بوتگ ءُ کلاسیکیت ءِ چکان ماناداریں گپ ءُ تران بنگیج بوتگ۔ نیکراہ ءِ تہا پدا بزانتے ودی بوتگ۔ ہمک پدریچ ءِ وتی شرگداری، قدر ءُ رہبند، زندمانی ہر تک ءَ ہمے کار ءُ کرداں کنت ءُ زند ءِ شکم ءَ مانا ءُ بزانت ودی کنت۔ اے رنگ ءَ چاگرد سسا ساچی بستار ءَ کدی سنٹ نہ بیت۔ ایلیٹ چتوریں ہوں ازمے بہ بیت، آئی ءَ الہامی چیزے سرپد نہ بیت کہ جبزگاں چہ سرریچ وتی سرا وت سر بکشیت ءُ ودی بہ بیت۔ آ ازم ءَ یک چیزے ءِ داب ءَ زانت ءُ سرپد بیت کہ آئی ءَ را گوں سنچ ءُ زانت یک برے کشگ ءُ تورگ بہ بیت۔ نوں آئی ءِ بنپد ایر کنگ بیت ءُ ایشی ءِ لیکہ ءُ مراد یک گچینی اثرے ودی بہ کنت۔ اے اثر ازمکار ءِ چماں ساری ءَ چہ سارا بیت۔ اے گپ ءِ درانگازی ءَ آ ظاہریں تلازمات ءِ سنچ ءَ گوں کنت۔ اے ہملٹ ءِ چک ءَ نبشتگیں نبشتانک ءِ تہا گوشگ بوتگ، ازم ءِ شکل ءَ جبزگانی درانگازی ءِ شرتریں راہبند ہمیش انت کہ ظاہریں تلازمات شوہاز کنگ بہ بنت۔ چیز ہمے رنگ ءَ رد ءُ بند دئیگ بیت، وہد ءُ موسم ءُ واقعات ہمے رنگ ءَ یکجاہ کنگ بہ بنت کہ وہدے ڈنی واقعات حسی تجربہانی منت ءَ سہرا بہ بنت، تاں ہما گچینی جبزگ ءُ جبزہ کہ ازمکار ءِ چماں بوتگ ءُ شنگ ءُ تالان بیت۔ اے کار گندگ ءَ امیجز ءُ درچتگیں لبزانی کارمردی ءِ منت ءَ بیت۔ امیجز ءِ منت ءُ جبزگانی درانگازی بیت۔ ایلیٹ ءِ گوشگ انت کہ زبان اے رنگ ءَ کارمرد بہ بیت تہ اشکنگ ءِ سنچ اے کرد ءِ منت ءَ سنچداریں اثر ودی کنت ءُ ازم ءِ گچینی داب مزن کردی ءِ نام۔ ایشی ءِ دگہ یک مثالے ایلیٹ ءِ وتی نبشتانک روایت ءُ یکتائی ءِ ہستی ءِ تہا اوں گندگ بیت کہ آئی ءِ تہا آ کرد ءُ جبزگ ءِ جیڑہ ءَ گیشینیت ءُ درائینیت کہ پلاٹینم ءِ نازرکیں بہرے ءَ یک انچیں بندیں جاہے ءِ تہا گوازینگ بیت کہ آ آکسیجن ءُ سلفر ڈائی آکسائیڈ ءَ چہ پر بہ بیت۔ وہدے دوئیں گیساں پلیٹینیم ءِ تار ءَ گوں ہوار کنگ بیت تہ آسر ءَ سلفیورس ایسڈ ودی بیت۔ اے ہوری ءِ مکسچر ہما وہدی بیت کہ پلیٹینیم ہست بہ بیت، بلے پدا اوں اے نوکیں گیس ءِ تہا پلاٹینیم ءِ چوشیں پد ءُ نشانے نہ بیت ءُ پلیٹینیم گندگ ءَ اثرمند اوں نہ بیت، وتی جاہ ءَ چہ نہ جنزیت۔ شاعر ءِ دماغ ءُ پلیٹینیم ءِ ٹکر ءِ پیما انت۔ سائنسی تجربہ ءِ پدا اے مثال سرجم ءَ رد انت۔ چوش وَ بیت نہ کنت۔ اے اڈ کتگیں تجربہ ءِ مثال ءِ بزانت ایلیٹ ءِ نزیک ءَ ہمیش انت کہ دل ءِ چم اے سائنسی تجربہ ءَ گندیت ءُ اے ہستی ءَ منیت کہ ازمکار ءَ گوں دچار انت۔ ہمے ظاہریں تلازمات ءِ فکر ءُ سنچ انت۔ ایلیٹ جمالیاتی قدر ءَ سرجمیں قدراں چہ جتا کنت ءُ درائینیت کہ لچہ کاری ایوک جمالیاتی ارواہ ءِ نام انت۔ آ زیک بزاں ماضی ءَ لبزانک ءُ تہذیب ءَ پہ بنپد ءِ بستار ءَ بکشیت ءُ ہمے گپ ءِ سرا زور پر دنت کہ وہد دور ءِ سنچ، زیک ءِ سنچ ءُ سما ءَ چہ ابید سرجم نہ انت۔ زیک ءِ زانت ءُ سما پہ آہاں المی انت کہ 25 سال ءِ سند ءَ رند ہوں شاعر بوگ لوٹ انت، بلے ادا زیک ءِ زانت ءُ سما ایوک گوستگیں زمانگ ءِ ءُ گوستگیں روچانی رومانوی خیال نہ انت کہ گاڑی اسپانی بڈا بوتگ انت ءُ اشانی توار داں دور ءَ سر بیتگ انت، بلکیں اے زیک مرچیگ ءِ راستیں دروشم انت۔ چر ادا ایلیٹ ءِ دل ءَ روایت ءِ سنس ودی بیت۔ روایت یکیں گپ ءِ دم پہ ساعت کنگ ءَ چہ شرتر انت۔ اے چہ پت ءُ پیرکی میراث ءَ چہ نہ انت۔ اگاں کسے لوٹیت ایشی ءَ وتی بکنت، آئی ءَ باز مشق ءُ سردردی لوٹیت۔ اول ایشی ءَ پہ راجدپتری زانت ءُ سما پکار انت۔ راجدپتری زانت لاچار کنت کہ نبشتگ ءِ ساعت ءَ آئی ءَ کہ وتی پدریچ ءِ خیال گور بیت، آئی ءَ اے خیال بہ بیت کہ یورپ ءِ سرجمیں لبزانک ہومر ءَ چہ بگر داں اینگا ءُ آئی ءِ وتی سرجمیں سرزمین ءِ لبزانک یک پجیگ ءَ زندگ انت ءُ یک رہبندے ءَ گوں ہمگرنچ انت۔ اے راجدپتری زانت کہ ایشی ءِ تہا زمین ءُ زمان ءِ زانت جتا ءُ گستا انت۔ اے ہما چیز انت کہ ندکار ءَ گوں روایت ءَ ہمگرنچ کنت۔ و ہما زانت کہ ندکار ءَ وتی زبان ءِ سند ءِ زانت ءَ بکشائیت۔ روایت ءِ چرے خیال ءَ جدید لبزانک ءَ را نوکیں بزانتے بکشاتگ۔ زیک ءِ زانت ءِ منت ءَ ما وتی ردی و بے پدیں وشی و راجدپتری و ذاتی ردیاں چہ رکیں کہ چریشی ءِ تہا مئے شرگداری زانت قید و بند انت۔ ایلیٹ ءَ نیکراہ ءِ باروا باز جاہ ءَ زور پر داتگ۔ اگاں تہذیب ءِ مانا بزانت مادی دیمروی بلکیں مزنیں بستارے ءِ روحانی لیکہ انت، تہ اے گپ شک ءِ تہا دور کنت کہ تہذیب بید ءِ نیکراہ ءَ است بوت کنت و نیکراہ بید ءِ چرچ ءَ۔ یک کسمانکے ءِ تہا آئی ءِ کردار چو گوشیت کہ مئے نیکراہ لبزانک ءِ بدل انت و ہمے پیما نیکراہ لبزانک ءِ، بلے ایشی ءَ چہ ابید آ سساساچی کرد ءَ نیکراہی ستک ءَ چہ دور داریت۔ دانتے ءِ سرا نبشتگیں نبشتانک ءِ تہا نویسیت، شما دانتے ءِ فلسفیانہ و نیکراہی ستکاں ڈالچار کت نہ کن ئے، بلے ایشی ءَ ابید اے ستکانی منگ پہ شما المی نہ انت، پرچا کہ ستک و دلپسندیں لچہ کار ءِ تہا پرک بیت۔ شما لاچار نہ ئے کہ دانتے ءِ ستکانی سرا ایمان بیار ایت کہ دانتے آرتگ، بلے شما آئی ءَ گیش ءَ چہ گیش سرپد بوگ ءِ جہد ءَ کن ایت۔ منی دوستی گوں ایلیٹ ءَ ہمیش انت کہ آئی ءَ شرگداری ءِ تہا پکر ہوار کتگ و آئی ءَ نوکیں زورے بکشاتگ۔ آئی ءِ شرگداری تاثراتی نہ انت، آئی ءِ پگر ءِ رہبند تجزیہ و تحلیل ءَ چہ گیش سائنٹیفک انت۔ آ وتی گران و سنگینی ءَ گوں وش وش ءَ مزن شانی ءَ گپ جنت۔ آئی ءِ جند ءِ عکس آئی ءِ اسلوب ءِ تہا ہم ہوار انت و جتا انت۔ گوستگیں شاعراں چہ گیشتر ہما شاعراں گوں نزیکی داریت کہ آہاں زیکا گوں وتی سیادی سستگ، چو کہ لافورگ ڈان و اے دگہ، یا کہ ہما کہ سیادی اش نہ سستگ و ہمروچیگیں زبان ءَ گوں نزیک بوتگ انت۔ پمیشکا آ جیکومین کسمانک نویساں دوست داریت۔ ایلیٹ رسمی درانگازی ءِ منوک نہ انت و کسمانکی و ہمک روچیگیں زبان ءِ عاشق انت۔ آئی ءِ شرگداری زبان آئی ءِ وتی تجربہ و جند ءِ سرجمیں درانگازی ءَ کنت۔ دراجیں ستراں چہ ابید ہوں آئی ءِ گوشگ ءِ وڑ دلکش و آئی ءِ شاعری ءِ پیم آئی ءِ ردانک ءِ شری ایش انت کہ کمیں لبزانی تہا گیش ءَ چہ گیش گپ جنگ ءِ جہد ءَ کنت و اے دراہ انچیں چیزاں کہ ما اشاں چہ باز چیز در برت کنیں۔ ماتا کاسا، جنوری فروری 998۔ کتاب ٹی ایس ایلیٹ، شعر و نبشتانک، رد و بند اے آر داد، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ، چاپ ءِ سال 2016۔ History maker Balochi.